هارون رشيد جي زال مائي زبيده وڃي پئي بازار، حضرت بهلول ويٺو هو روڊ تي، ويٺو پيو هٿ جا مٽيء جا بنگلا ٺاهي. بهلول مجذوب هو. چي هارون رشيد جي زال پڇيس ته بهلول ڇا ٿو ڪرين؟ چئي جنت جا بنگلا ٿو کپايان. سبحان الله نه چئي. او الله جا معنيٰ جنت جي ڳالهه ٻڌ سبحان الله ڏاڍا چئو. الائي ڇا حياتي ڪجهه گذري وئي يا ڪجهه گذرندي. هوڏانهن جي تياري ڪري هوڏانهن جي. هيڏي کي ڇڏ. چئي گهڻي ۾ ڏيندين؟ ان زماني جا 10 روپيا. چئي 10 روپئي ۾ ڏيندومانء. چئي وٺ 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 مان کي ته ڏي. ائين وٺي اچي گهر رکي. هارون رشيد چيس ڏي حوالو. ڪاڏي وئين؟ چئي وئي هيس بازار ۾ گهمڻ. بهلول مليو. چئي ڇا وٺي آئي آهين؟ چئي جنت جي ماڙي. چئي ڪنهن کان؟ چئي بهلول کان. چئي چري ملا ڦري وئي. 10 روپئي جنت ملندي آهي ڇا؟ چي مان وٺي آئي. اڻ ڏٺي جو سودو. سبحان الله. راء جو ستو پيو هو هارون رشيد ڏسي ٿو مان جنت ۾ ويو هان. ماڙيون ۽ بنگلا، پڇ به هيء ماڙي ڪنهن جي آ؟ چئي زبيده جي آ، اڃا رات خريد ڪئي اٿئي. سڄي رات ننڊ نه آئي هارون رشيد. صبح جو ڳوليندو پيو اچي بهلول کي وڃي ڪنار جي ڪناري تي. بهلول، سلام عليڪم. وعليڪم سلام سائين بادشاهه صاحب ڪيئن آهيو؟ ڇا ٿو ڪرين؟ چيس ماڙيون ٿو ڪپايان جنت جون. گهڻي ۾ ڏيندين؟ چيائين هارون رشيد سڄي بادشاهي ڏيندين ته به نه ڏيندومانء. چيائين قلم واري زال کي 10 روپيه اڄ وري چيائين ڪلهه اڻ ڏٺي جو سودو هو اڄ ڏسي ڪري پوء آيو آهيان. موسيٰ جي قوم چيو ارنا الله جهرة. موسيٰ الله کي ڏسنداسين پوء ايمان. محمد مصطفيٰ جي صحابه رب ڏٺو ڪو نه، اڻ ڏٺي چئون ته اسان جو الله سچو آ. تان نبي سائين ڏٺو آ؟ ها؟ حضور فرمايو مان انهن سان ملان پنهنجن ڀائرن سان. صحابه ٿا چون يا رسول الله اسان توهان جا ڀائر نه آهيون. پاڻ فرمايائين پٽ توهان منهنجا شاگرد آهيو، او منهنجا ٻچڙو توهان مان محمد مصطفيٰ جي وضوء وارو چهرو ڏٺو آ، هٿڙا ٿو کڻان ته مينهن ٿو وسي، اشارو ڪيم ته چنڊ پئي ٿو، هيئن جو اشارو ڪيم ته ڳوهه به مون سان ڳالهائي پئي، هرڻي پئي ڳالهائي، ٻڪري پئي ڳالهائي، اٺ تان هڏڙي، پٽ تان ته مان محمد مصطفيٰ جي معجزن کي ڏٺو، چهري کي ڏٺو، انهن ڀائرن سان ملڻ کان جن مان محمد مصطفيٰ کي ڏٺو ئي ناهي، اڻ ڏٺو، ايڏي محبت آ ڪنهن جو چون ٿا سڄو گهر ٻار کپائي مديني وڃي محمد جو روضو ڏسي اچون. آهي ناهي محبت نبي سائين سان اٿو؟ جان کان وڌيڪ محمد پيارو. ڇڏيو جھيڙن کي. توهان جي ڳوٺ ۾ ٻه مسجدون آهن، پاڻ ۾ محبت ڪيو. اچو. او اهل سنت والجماعت سڏائڻ وارؤ بريلوي حضراتؤ اچو اسان سان ساٿ ڏيو. اچو. منهنجي دعوت آ توهان کي. بريلوي حضرات کي منهنجي دعوت آ اچو ڇڏيو ڇا جو جهيڙو. تون به حنفي مان به حنفي تون به سني مان به سني. تون به قرآن کي مڃين مان به مڃان تون به تنهنجا فقه جا مسئلا ساڳا منهنجا فقه جا مسئلا ساڳا تون به محمد مصطفي سان عشق ۽ پيار ٿو ڪرين مان به عشق ۽ پيار ٿو ڪيان جهيڙو ڇا جو آ اچ ته گڏجي بيهون انهن کي پادر هڻي هن ملڪ مان ڀڄايون جيڪي چون ٿا ته محمد کان بعد پنجاب جو غلام احمد نبي آ نه منهنجو محمد اولهه وارن جو نبي، اوڀر وارن جو نبي، اتر وارن جو نبي، ڏکڻ وارن جو نبي، زمين وارن جو نبي، آسمان وارن جو نبي، قيامت تڪ جيڪي ماڻهو ايندا صدقو وڃانس مٺو محمد انهن جو به نبي آ، اچ ته گڏجي ان قاديانين کي موچڙا هڻي ملڪ مان ڪڍون، تون اسان رهنداسين، خدا جو قسم انهن کي ڀڄائي ڪڍون، ڇو ته هن ملڪ ۾ هي ملڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ڪلمي تي لا اله الا الله محمد رسول الله تي حاصل ٿيو آ، هي ملڪ قاديانين جو پيء ڏاڏي جو ملڪ ناهي، هي محمد مصطفيٰ جي غلامن جو ملڪ آ. ڏاڍا چئو سبحان الله. ۽ چئو اسان جو ساٿ ڏيو. ڇا جا جهيڙا، ڇا جون ڳالهيون. تون پنهنجي جاء تي، مان پنهنجي جاء تي، محبت نه وڃايو. کائو پيئو، اٿو ويهو، ڪا جهل پل ڪانهي. قاديان جي باري ۾ اچو ته گڏجي هن سان وڙهون. اچو ته محمد مصطفيٰ جي نظام جي لاء علامه راشد محمود جو ساٿ ڏيون. سنڌ جي حقوق جي حاصلات لاء علامه راشد محمود جو ساٿ ڏيون. امن امان جي لاء رڙيون ڪندو ٿو وڃي جوان جو پٽ جرنيل ابن جرنيل نظر ڪر ته ڪشمور کان وٺي ڪراچي تائين رڙيون ڪندو ويو مون کي توهان جو اٽو نه کپي توهان جو لٽو نه کپي. آء اٽي ۽ لٽي ۽ روٽي ۽ ڪپڙا مڪان وارا نعرا هڻڻ وارا ملڪ کائي ويا اچو اسان کي منهنجي منهنجي شهيد جي ٻچڙي، منهنجي روحاني بابي خالد محمود جي ٻچڙي علامه راشد محمود جو اعلان آ ته اسان کي ٻيو ڪجهه نه کپي، اسان کي امن ڏيو. سنڌ سونهاريء جي هن ماروئڙن کي امن ڏيو، امن. امن آهي؟ پتا ڪرايو؟ اچو ساٿ ڏيو. ڇڏيو مخالفت کي ڇا ٿيندي؟ قاديانين جي مخالفت ڪيو، جيڪي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي مڃين ئي نٿا. قادياني ڪتو آ، ڪتي کان به خراب آ. منهنجي سائين ٻيروان فرمايو، هن ٿانو ۾ ڪتو لٽڪي وڃي، ست دفعا دوز پاڪ آ. جي قادياني توهان جي گهر جي گلاس ۾، ڪوپ ۾ چانهه يا پاڻي پي وڃي، سئو دفعا ڌوئندؤ، پاڪ نه ٿيندو. ڀڃي ڀورا ڪيوس، ڪتي کان به ڪنو آ. ڇو ته محمد کان بعد ٻئي نبي جي لاء چئي ٿو ته فلاڻو آهي، فلاڻو آهي. نه! اسان جو ايمان آ ته اسان جو نبي آخري نبي آ، نشانن وارو نبي آ، قيامت تائين نبي آ. اچو نبي صلي الله عليه وسلم آيا خيبر جي موقعي تي. منهنجي مولا علي جي گود ۾ سمهي پيا. آخري ڳالهه. سمهي پيا. سهڻي نبي کي ننڊ وٺي وئي. عليء جي نماز ٽهپريء جي رهيل هئي، پڙهيئي ڪو نه. آقا صلي الله عليه وسلم جن جي نماز پڙهيل منهنجي مولا عليء جي پڙهيل ڪانه. چئبو پڙهان. توجه. ننڊ وٺي وئي. علي پريشان ٿيو. نماز ٿي وڃي، سج ٿو لهي. وڃي سج ڪنارا ورتا. الله هري ري. سائين جن ننڊ پيا ها، علي جي نماز جو پيو نقصان ٿئي. ابوبڪر جي جان جو پيو نقصان ٿئي. کڙي به نانگ کائي چري نه پيو. ڀلي جان وڃي محمد جي ننڊ نه وڃي صدقي. ها. عليء جي ننڊ به عليء جي گود ۾ منهنجو مٺو محمد ستا پيس. نماز وئي، سج لهي ويو، صدقو وڃانس. صلي الله علي محمد صلي الله عليه وسلم اٿيا، پاڻ فرمايائون يا علي، جي ڪنهن منهنجا سائين، ڇو جي ڇا جي پريشاني، اکين مان پيا نير هلن، منهنجا سائين مان گهور وڃان ۽ قربان وڃان. پيپر جي نماز منهنجي قضا ٿي وئي، هلي وئي، سج ڪنهن جو انتظار نه ڪيو، اها ڳالهه سمجهجانء، سج ڪنهن جو انتظار نه ڪندو آهي، نه ملا جو، نه مولوي جو، نه پير جو، نه فقير جو، نه امام جو، نه صحابيء جو، نه نبيء جو، پوري ٽائيم تي اڀرندو آهي، پوري ٽائيم تي لهندو آهي، رب جي ڊيوٽي لڳل اٿس، خدا جي ذات جو قسم آهي، رب فرمايو، انهن تي. ڊيوٽي هڻي ڇڏي آهي، ڪڏهن به هڪڙو منٽ به ڪوتاهي نه ڪيو، سج کي اڀارڻ وارو الله، لاهڻ وارو الله، رب فرمائي جاڏي به نظر ڪري مان رب نظر ايندومانء، افلا ينظرون الي الابل ڪيف خلقت والي السماء ڪيف رفعت والي الجبال ڪيف نصبت والي الارض ڪيف سطحت فذڪر انما انت مذڪر، رب فرمائي جڏهن به ڏسن اٺ ڏي ڏس، آسمان ڏي ڏس، زمين ڏي ڏس، رب فرمائي جڏهن نظر ڪندين مان ئي مان آهيان، آء سج ۾ مان، ستارن ۾ مان، جاڏي به نظر ڪر، آء وان لڪم في الانعام لعبرة نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين کير ڏي ڏس، رب. فرمايو مان نظر ايندومانء. واوحي ربک الي النحل ان اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. ماکي ڏي نظر ڪر، منهنجي قدرت جو دليل پيو نظر ايندو. ثم خلقنا النطفة علقة وخلقنا العلقة مضغة وخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله فتبارك الله فتبارك الله احسن الخالقين. پاڻ ڏي ڏس ته مان، پاڻ ڏس مان، مان، جڏهن ڪري. مديني جي مير دعا گهري، او منهنجا الله، او منهنجا الله، منهنجي علي جي نماز رهجي وئي، سج لهي ويو. الله سج کي موٽائي ته علي نماز پڙهي. چئو نه سبحان الله. نبي سائين دعا گهري، بس ڪئي، سج موٽي ٽيپر جي نماز تي بيٺو، منهنجي مولا علي نماز پڙهي. هي علي آ. ان علي جا اسان مريد آهون، ان سهڻي حسين جا اسان مريد آهون، جيڪو ڪرب و بلا جي ريگزار زمين تي هڪ هٿ ۾ تلوار، ٻئي هٿ ۾ قرآن، مٿي تي محمد جي سنت پٽڪو، چهري تي محمد جي سونهاري زبان تي الله جو قرآن جاري. مري ويندس، جان ڏيندس، ٻچا ڏيندس، توهان جي عاصي نه مڃيندس. خدا جو قسم آ، ڪربلا جي ميدان ۾ منهنجي مولا حسين جيڪو درس ڏنو، مرندي مري وڃو، غير جو سجدو نه ڪجو. چئو نه ڪنداسين. غير جو سجدو، سجدو ڪنهن جو؟ رڪوع ڪنهن جو؟ عبادت ڪنهن جي؟ مرندي مري وڃو، ظالم حڪمران جي بيعت قبول نه ڪندا. مرندي مري وڃو رب جي نماز پڙهندو نماز پڙهندو.